مونجھ تھی ویسی۔ توں نہ ملسیں ولا ساکوں اے مدت مونجھ تھی ویسی۔ اساں احساس دے مارے نکھیڑے سہہ نسے سڳدے۔ نہ نندر آسی نہ خواب آسن، اے عادت مونجھ تھی ویسی۔ تہاݙی ڈھیر ساری تالیاں دے وچ محمد ایاز وارث، محمد ایاز وارث۔ ودی راہوے استاد جی۔ میں بھلدا ہاں، بندہ نال ہی کھڑ دے۔ بندہ اگر ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں کھڑا۔ آئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں کوں، بھراواں کوں السلام علیکم۔ چند اشعار سئیں کہ محبت ڈھیر سوکھی ہے، نبھاوݨ اوکھ تھی ویندے۔ محبت ڈھیر سوکھی ہے، نبھاوݨ اوکھ تھی ویندے۔ رسے ڈھولا تاں ڈھولے کوں مناوݨ اوکھ تھی ویندے۔ محبت ڈھیر سوکھی ہے، نبھاوݨ اوکھ تھی ویندے۔ رسے ڈھولا تاں ڈھولے کوں مناوݨ اوکھ تھی ویندے۔ خوشی دی ہنج نکلدی ہے تاں اکھیں کوں سرور آندے۔ خوشی دی ہنج نکلدی ہے تاں اکھیں کوں سرور آندے۔ غمی دے نیر اکھیں چوں وہاوݨ اوکھ تھی ویندے۔ اے عزت آبرو تیݙی، اے عزت آبرو تیݙی اڄݨ تئیں تیݙے ہتھ اچ ہے۔ اے عزت آبرو تیݙی اڄݨ تئیں تیݙے ہتھ اچ ہے۔ ڳئی ہوئی شان ہتھاں چوں ولاوݨ اوکھ تھی ویندے۔ اے کݙہیں پھلدار ٻوٹے کوں وہیسیں تاں ثمر چیسیں۔ کݙہیں پھلدار ٻوٹے کوں وہیسیں تاں ثمر چیسیں۔ کنڈاری کݨ تاں دامن کوں چھڑاوݨ اوکھ تھی ویندے۔ کݙہیں پھلدار ٻوٹے کوں وہیسیں تاں ثمر چیسیں۔ کنڈاری کݨ تاں دامن کوں چھڑاوݨ اوکھ تھی ویندے۔ جیکر دنیا تے وسݨا ہی تاں کوئی سنگتی بݨا اپݨا۔ غزل ٻہوں پراݨی ہے یار، بھلی کھڑی ہے، ٻال چلسوں آندے۔ جیکر دنیا تے وسݨا ہی تاں کوئی سنگتی بݨا اپݨا۔ ہکے ہتھ نال تاڑی دا وڄاوݨ اوکھ تھی ویندے۔ تے فجر کولوں نماشاں تئیں، استاد جی تہاݙے نام ہے، کہ فجر کولوں نماشاں تئیں کرے پورھیا ٻڈھیپے وچ۔ فجر کولوں نماشاں تئیں کرے پورھیا ٻڈھیپے وچ۔ بݨا کے ݙاج دھیریں دا، کما کے ݙاج دھیریں دا بݨاوݨ اوکھ تھی ویندے۔ تے بدن ماموں دی لری کݨ بچاوݨ ڈھیر سوکھا ہے۔ بدن ماموں دی لری کݨ بچاوݨ ڈھیر سوکھا ہے۔ ذہن کوں سوچ بری کݨ بچاوݨ اوکھ تھی ویندے۔ چند ݙوہڑے کہ سکھ آپ ہنڈا ݙکھ میکوں ݙے۔ سکھ آپ ہنڈا ݙکھ میکوں ݙے، ݙکھ میݙی جاگیرن۔ سکھ ݙو تے چار ݙیہاڑاں دے، ݙکھ بݨ ویندے تقدیرن۔ ݙکھ سادہ ساتھ نبھیندے ہن، سکھ پھردے وانگ فقیرن۔ ݙکھ ݙیندا رہے جھٹ نبھ ویسن، میݙے وارث ڈھیر سریرن۔ اے وت ترم پئے کوٹھا اکھیاں دا، ہنجواں دی تھئی برسات اے۔ وت ترم پئے کوٹھا اکھیاں دا، ہنجواں دی تھئی برسات اے۔ وت ہجر فراق دے بھانبڑ ہن، وت درداں دی سوغات اے۔ وت چھوڑ کے چن پردیس ڳیا اے، وت دلڑی سولاں وات اے۔ وت اکھیاں تانگھ اچ رجھ ڳئے ہن، ہر پاسے کالی رات اے۔ نئیں اکھ لڳدی تیݙی تانگھ دے وچ، نہ دل کوں چین سکون آندے۔ تیݙیاں راہواں تک تک اکھیاں چوں ہنجواں دی جھا تے خون آندے۔ نہ بھیڄئی یار سنیہڑا کوئی، نہ خط بھیڄی نہ فون آندے۔ ہئی وعدہ جون اچ ول آساں، نہ مئی مکدے نہ جون آندے۔ تیݙے نکھڑݨ سیتی چن میکوں منحوس ستارے ویڑھ ڳیئن۔ توں نکھڑیں سوجھل نکھڑیا ڳئے، چودھار اندھارے ویڑھ ڳیئن۔ ہک ہوندا وار پچا ویندا، پر دشمن سارے ویڑھ ڳیئن۔ ایاز سکون تباہ تھی ڳئے، ݙینہہ رات جگارے ویڑھ ڳیئن۔ اے کئی بار ہن سر تے درداں دے، کھل ہس کے چاواں کتلے تئیں۔ تیݙے ہجر دی اوکھی حالت وچ ݙینہہ رات نبھاواں کتلے تئیں۔ میں طعنے میہݨے دنیا دے ݙس دھکڑے کھاواں کتلے تئیں۔ ایاز ݙسا میں اکھیاں وچ تیݙے خواب سجاواں کتلے تئیں۔ اے چند سرداری ݙوہڑے کہ تئیں زر دولت کوں سینے لائے، اساں ڳل چا لائے سے غربت کوں۔ تئیں زر دولت کوں سینے لائے، اساں ڳل چا لائے سے غربت کوں۔ تئیں کیٹی کاٹن رڄ پاتے، اساں خوب ہنڈائے سے غربت کوں۔ تئیں عیش اچ عمراں ڳالی اے، اساں ڈھاک تے چائے سے غربت کوں۔ اساں وارث آپ کوں بکھ ماریے، پر راج کرائے سے غربت کوں۔ اے تئیں زر دولت کوں سینے لائے، اساں ڳل چا لائے سے غربت کوں۔ تئیں کیٹی کاٹن رڄ پاتے، اساں خوب ٹھہائے سے غربت کوں۔ تئیں عیش اچ عمراں ڳالی اے، اساں ڈھاک تے چائے سے غربت کوں۔ اساں وارث آپ کوں بکھ ماریے، پر راج کرائے سے غربت کوں۔ تے جیندے دل دا شیشہ صاف ہووے، ساکوں ایجھیں یار دی لوڑ اے۔ استاد جی، جیندے دل دا شیشہ صاف ہووے، ساکوں ایجھیں یار دی لوڑ اے۔ جیرھا ݙکھ سکھ دا بھائیوال بݨے، ساکوں غمخوار دی لوڑ اے۔ جیرھا حق دی ڳالھ تے سر ݙیوے، ساکوں کردار دی لوڑ اے۔ جیندے اندر خدا دا ݙر ہووے، ساکوں سردار دی لوڑ اے۔ تے خوش کر کے ٹورے در کولوں، آوے در تے جیرھا ای ہووے۔ اوندے ماچے نت آباد ہوون، اوندا وسدا دیرہ ای ہووے۔ ہووے خدمت گار غریبیں دا، ساݙے سر دا سہرا ای ہووے۔ جیرھا وارث حق دی ڳالھ کرے، ساݙا خان وݙیرا ای ہووے۔ تے جیرھے چونک دے کھٹڑے وݨدے ہن، او لوک کنیرے نی رہ ڳئے۔ استاد جی، کہ جیرھے چونک دے کھٹڑے وݨدے ہن، او لوک کنیرے نی رہ ڳئے۔ جتھ ہر کوئی آݨ کے ٻہندا ہا، او وسدے دیرے نی رہ ڳئے۔ گھر میل کے ٻئے کوں ݙے ݙیوݨ، او جگر تے زیرے نی رہ ڳئے۔ ہن رکھدے بھال غریباں دی، او خان وݙیرے نی رہ ڳئے۔ تے ہر جی کوں جی دا ولدا ݙے، تیکوں ہر کوئی یار سݙیسی۔ مڑ ہاں دے نال غریباں کوں ہر کوئی غمخوار سݙیسی۔ جݙاں حق مظلوم کوں گھن ݙیسیں، ہر کوئی حقدار سݙیسی۔ جݙاں حق مظلوم کوں گھن ݙیسیں، ہر کوئی حقدار سݙیسی۔ ودا وارث راج کریسیں توں، ہر کوئی سردار سݙیسی۔ اے سائیں ہک ݙوہڑا مہنگائی دے حوالے نال وزیر اعظم صاحب دے نام ہے کہ جیرھا مخلص ہئی اوکوں چھوڑ ݙتی، ملے چور تاں نال سلاڑی ڳئے۔ جیرھا مخلص ہئی اوکوں چھوڑ ݙتی، ملے چور تاں نال سلاڑی ڳئے۔ منہ زور کوں نپ کے ڳل چا لئی، کمزور کوں چاٹ چمباڑی ڳئے۔ کیرھی ملک اچ سستی شے چھوڑی، ہر شے اسمان تے چاڑھی ڳئے۔ کݙاں سکھ دا ساہ تئیں گھنݨ ݙتے، ہاں سڑ پووی ہاں ساڑی ڳئے۔ تے ہک ݙوہڑا سائیں عمران خان دے نام ہے کہ ہک ہک کوں گھیل کے ڈھاکاں دا کوئی ملک چور نہ بچے۔ ہک ہک کوں گھیل کے ڈھاکاں دا کوئی ملک چور نہ بچے۔ گھنے سکھ دا ساہ کمزور اتھاں سرداری دور نہ بچے۔ ہر جھا تے ایجھی چھاݨی لا کوئی رشوت خور نہ بچے۔ جھلوں چا کے خان دعائیں ݙیسوں کہیں سپ دی غور نہ بچے۔ والسلام سائیں۔ کتنا ٹائم لڳیندے؟ اے ہن سائیں محمد ایاز وارث۔ اے جیرھے بھرا ساݙے کھڑن تھئے، اے اڳوں دریاں وچھاں پئن، دریاں تے آ ونڄو، نہیں تاں جنگاں چ مولیاں پئے ویسن۔ اے پتہ ہونے چنڳے چنڳے شاعر ٻیٹھن تھئے، آ کے تے ارمانی تھیسو۔ تاڑی مارو چا سارے اپݨے واسطے، ساݙے واسطے نہیں، اپݨے واسطے۔ جی ہاں، ایویں پاڳل پاڳل ہل ڳئے ہیں، تیکوں کئیں آکھے، تیکوں بھل ڳئے ہیں۔ توں اڄ وی دل اچ وسدا ہیں، اے ٻئی ڳالھ ہے، اساں رل ڳئے ہیں۔ ہݨ ایجھے شاعر کوں میں دعوت ݙینا، جݙاں وی گھرے تے مشاعرہ ہووے، اوندے بغیر مشاعرہ ادھورا ہوندے۔ سمجھایا آپ ٻیٹھے۔ محبت دے وپاراں اچ خسارے لازمی ہوندن۔ جیکر ملݨ دی سک ہووے، جڳارے لازمی ہوندن۔ مصیبت دے سمندر اچ توں ٻیڑی تار ہمت دی، سمندر جیݙے وی ہوون، کنارے لازمی ہوندن۔ تہاݙی ڈھیر ساری تالیاں دی۔ رمضان بے کس، رمضان بے کس۔ آ کہاڑیاں کلاوݨ والا۔ ساری شادی، السلام علیکم۔ ٻہوں پیاری محفل سجائی نے۔ اڄ میکوں پالا ڈھڳ لڳا کھڑے۔ تے میں تاں گھرے آلیاں توں سݨیا ہویا، 30 سال میکوں تھی ڳئن اتھائیں سݨویندے۔ اڄ ساݙے ٻہوں پرے کن شعراء آئے ٻیٹھن، جیڑھے تساں نی سݨے انہاں واسطے ٻاہسو نہ تاں ارمانی رہ ویسو۔ میݙی اڄ مختصر حاضری ہوسی جو انہاں کوں سݨݨ the time مل سڳے۔ میں اپݨے دوست مستری عبدالغفار کوں اپݨے پتر دی شادی دی مبارکباد آکھساں۔ اللہ پاک اوندی شادی کوں کامیاب کرے، اللہ پوری اتارے۔ اے پنݨے پندن ݙینہہ سارا۔ استاد جی، قدوس صاحب، اے پنݨے پندن ݙینہہ سارا، اساں اکثر رات کوں پندے ہیں۔ اے پنݨے پندن ݙینہہ سارا، اساں اکثر رات کوں پندے ہیں۔ تیݙی دید دی مل خیرات پووے، تیݙی ایں سوغات کوں پندے ہیں۔ سم ویندی اے خلقت جئیں ویلے، اساں تیݙی جھات کوں پندے ہیں۔ بندے بے کس پندن سوکھ اپݨے، اساں تیݙی ذات کوں پندے ہیں۔ ٻہوں مہربانی۔ خیر ہے، میݙے واسطے تاڑیاں نہ مارو، جیڑھے خوش تھین انہاں واسطے مرائے، میکوں سݨو چا چپ کر کے تے عمل ہی کرائے۔ تے تیݙی ویٹ اچ گھٹ ڳئے ویٹ میݙا، تیݙی ویٹ اچ گھٹ ڳئے ویٹ میݙا، میں بے کس اتنی ویٹ کیتی۔ تیݙا حکم جو ہا سر اکھیاں تے، تیݙی جائز ناجائز تے رائٹ کیتی۔ تیݙی عزت معیار وقار دی خاطر، ہر بشر دے نال ہے فائٹ کیتی۔ بندے موئے جتنا ارمان لڳے، جیڑھی غیراں دے گھر نائٹ کیتی۔ تے بے درد سڄݨ ہر جائی نہ بݨ، دلدار رقیب سلیکٹ نہ کر۔ بھاویں جتنا پیار مٹھاج کرے، کوئی ڳالھ اوندی ایکسپٹ نہ کر۔ میکوں پیار نہ ݙے تیݙی مرضی ہے، میݙے پیار کوں ڈھول ریجیکٹ نہ کر۔ میݙی بے کس دلڑی نی ساہندی، میݙے غیراں نال کنیکٹ نہ کر۔ تے تیݙے شہر اچ حسن دی پئی پئی ہے۔ اے چھوٹے ٻالاں دے ناں میں کریساں، شودے نیندر ونڄائی ٻیٹھن۔ کہ تیݙے شہر اچ حسن دی پئی پئی ہے، کوئی اندھے گڈے کاݨے پٹھ۔ ٻہوں اوکھے ہیں اساں ٻالݨ کیتے، کوئی ککر کریٹے لاݨے پٹھ۔ تے ہݨ پیار دی ٻیڑی ٻݙݨ تے ہی، کوئی ہک ݙو یار مہاݨے پٹھ۔ تیݙی مونجھ توں روٹی ٻہوں کھاناں، یا فوٹو ݙے یا داݨے پٹھ۔ تے ہک بند انوں سارے یار ٻیٹھے ملنگی اوندے ناں کریسوں۔ ٻہوں محبت نال سݨدا ٻیٹھے، عمل ٹکے دا ہی نہیں کریندا۔ کہ میݙیاں اٹھدیں ٻاہندیں دھائیں نکدن، میݙیاں اٹھدیں ٻاہندیں دھائیں نکدن، چن آپ سلیکشن کر ڳئے۔ نسی دیر تھئی بربادی تے، خود آ کے ایکشن کر ڳئے۔ تے مجبور جو ہاں نہ رہ سڳدا، اوندا پیار ری ایکشن کر ڳئے۔ جیندے پچھوں مردیں توں بے کس، او ٻئے نال کنیکشن کر ڳئے۔ والسلام۔ مارکا ٻیٹھے وے ہو؟ نہیں، میں آکھے لڳے گا، نہ کوئی تاڑی، نہ کوئی واہ واہ، ݙیکھاں پتہ لڳے، ݙیکھاں، ہاں ݙیکھاں۔ اچھا، رمضان اتھاں اے ڳالھ کیتی، وت میکوں یاد آ ڳئی نا کہ شالا پوری پووے نا۔ ادھا گھرا میݙا شاگرد ہے، اڄ سارے ٻال چھٹی منگ کے ہن، شادی ہے، فجر کوں تہاݙی خیر کائنی، اے تہاکوں پتہ ہووے کہ تیں تاں ساکوں سکھا ݙتا ہے کیویں جیویندے، کیویں مریندے۔ یزیدیت حکمران ہووے تاں کیا سچیندے، کیویں کریندے۔ کلہیپ وچ وی جہاں لشکر اڳوں کیویں سینہ کڈھ کھڑیندے۔ تمام بازو قلم کرا کے کیویں انا دا علم چویندے۔ تہاݙی ڈھیر ساری تالیاں دے وچ ساجد سیروی، ساجد سیروی۔ السلام علیکم۔ ماشاءاللہ سئیں، تہاݙی وسوں دے، ساݙی وسوں دے مہاندرے شاعر تشریف فرما ہن۔ سارے استاد الشعراء دی اجازت نال اپݨے حصے دی مختصر جئی حاضری کہ ہاں چ کوئی ٻوہیڑ تھی پووے متاں، ہاں چ کوئی ٻوہیڑ تھی پووے متاں، نین دی تریہہ کوں اڄ سیراب کر۔ ہاں چ کوئی ٻوہیڑ تھی پووے متاں، نین دی تریہہ کوں اڄ سیراب کر۔ توݨی میݙے ساہ ونڄا ݙے جھولݨا، یار دی توں سیندھ نہ خراب کر۔ توݨی میݙے ساہ ونڄا ݙے جھولݨا، یار دی توں سیندھ نہ خراب کر۔ ہک ݙوہڑا بھئی، ایویں منہ نال آکھݨ سوکھا ہے، کم ظرف نبھا نہیں سڳدے۔ ایویں منہ نال آکھݨ سوکھا ہے، کم ظرف نبھا نہیں سڳدے۔ ہر اوکھ تے کنڈ کر ویندے ہن، کہیں دے درد ونڈا نہیں سڳدے۔ تے ایویں وقتی دل وندلاوݨ کݨ ݙو لفظ الا نہیں سڳدے۔ انہاں ساجد ساتھ نبھاوݨے کیا، جیرھے نظر ملا نہیں سڳدے۔ مہربانی سئیں، مہربانی سئیں، شکریہ۔ میݙے واسطے نہیں، مہمان شعراء آئے ٻیٹھے ہن۔ تھوڑا جیہا دلچسپی دا مظاہرہ کرو، تھوڑا جیہا۔ تھوڑا جیہا بندے کوں تھوڑا ملدا ہے، جوش ملدا ہے بندے کوں۔ مہمان شعراء واسطے کہ نظم دے ݙو چار شعر کہ بر مچیندا پیاں، بر گھٹیندا پیاں، یار یاری دے وچ بر مچیندا تاں نہیں۔ بر مچیندا پیاں، بر گھٹیندا پیاں، یار یاری دے وچ بر مچیندا تاں نہیں۔ ظرف اپݨا ݙکھا، آئی سر تے نبھا، عیب یاراں دے اندر ڳلیندا تاں نہیں۔ تے سر دی بازی لاویں، سر سلامت رہندا ہے، گھاٹا سڄݨاں دے کیتے سچیندا تاں نہیں۔ سچی کوڑی محبت نتر ویندی ہے، گھاٹا سچی محبت کوں تھیندا تاں نہیں۔ ہر قدم کوں قدم دی ادا ݙیندا ونڄ، ایویں نفرت دے بدلے، استاد جی، سبق دے طور۔ ہر قدم کوں قدم دی ادا ݙیندا ونڄ، ایویں نفرت دے بدلے وفا ݙیندا ونڄ۔ تے یار پھل ہوندے ہن، خوشبو ہوندے ہن، یار جیوݨ دی جیویں بہار ہوندے ہن۔ یار پھل ہوندے ہن، خوشبو ہوندے ہن، یار جیوݨ دی جیویں بہار ہوندے ہن۔ یار رانجھے ہوندے، یار چانجھے ہوندے ہن، روح دے رانجھے ہوندے ہن، اکھ دا چانݨ تے مستی خمار ہوندے ہن۔ تے ساہ دی ساول سڄݨ سائیں سلامت رہون، پیار توں ودھ کرائیں سائیں اے پیار ہوندے ہن۔ سنگ نکھڑن نہ شالا، دعا ہے میݙی یار، جیویں وی ہوون اے یار ہوندے ہن۔ ہر قدم کوں قدم دی ادا ݙیندا ونڄ، ایویں نفرت دے بدلے وفا ݙیندا ونڄ۔ تے پیار پا کے پلیتی دی ہر شے کنوں صاف ستھری تے سدھی جئی نیت ہووے۔ پیار سمجھ آندی پئی ہے کہ کونی؟ میں میرے خیال سرائیکی۔ مہربانی سائیں، مہربانی۔ پیار پا کے پلیتی دی ہر شے کنوں صاف ستھری تے سدھی جئی نیت ہووے۔ پرخلوصی ہووے، ایندی خدمت دے وچ عاجزانہ مزاجی طبیعت ہووے۔ جام الفت دی مے دا پیوݨ کیتے حوصلہ وی ہووے، واقفیت ہووے۔ یار آکھے تیکوں کے شے منگدا ہیں توں، آپ وچ آپ دے اے اہلیت ہووے۔ ہر قدم کوں قدم دی ادا ݙیندا ونڄ، ایویں نفرت دے بدلے وفا ݙیندا ونڄ۔ تے پیار تیݙے دے وچ کئی کمی ہے اڄاں، دل توں نظراں توں پرے ݙسیندا ودے۔ پیار تیݙے دے وچ کئی کمی ہے اڄاں، دل توں نظراں توں پرے ݙسیندا ودے۔ پیار ماکھی توں مٹھا مٹھاس ہوندا ہے، کوڑ کاوڑ تیݙا اڄاں جیندا ودے۔ تے کیوں ہل مل یقیں ہے عقیدہ تیݙا، جیڑھا رسدا پیا تے منیندا ودے۔ قتل کیتا نوی ظرف تیݙا انا، بݨ کے قاتل تیݙا خون پیندا ودے۔ ہر قدم کوں قدم دی ادا ݙیندا ونڄ، ایویں نفرت دے بدلے وفا ݙیندا ونڄ۔ تے میݙا ساجد سڄݨ ایݙا کملا نہ بݨ، کئی محبت دے سجدے کوں تاثیر پا۔ میݙا ساجد سڄݨ ایݙا کملا نہ بݨ، کئی محبت دے سجدے کوں تاثیر پا۔ ایں جاویدی تھی ونڄ، اوندا قیدی تھی ونڄ، اوندے زلفاں دی ڳاٹے اچ زنجیر پا۔ تے ہو بہو تھی ونڄے، رو برو تھی ونڄے، خواب ݙٹھے جیڑھا اوندی تعبیر پا۔ نال ٻولے ودی، راز کھولے ودی، اوندے الفت دی جانیاں تصویر پا۔ ہر قدم کوں قدم دی ادا ݙیندا ونڄ، ایویں نفرت دے بدلے۔ میرے خیال تھوڑا جیہا میں تھوڑا مزاج بݨاوݨ کݨ، اگر تھوڑا اس پاسے مزاج ہے تاں ذرا آنے ہیں۔ میں تہاکوں ݙو شعر ترنم وی سݨاواں چا سائیں، اجازت ہے؟ بغضاں دے بت ڈھہاوݨن، جھیڑے نئیں لاوݨے۔ سائیں شعر ݙیکھݨے۔ بغضاں دے بت ڈھہاوݨ، خوشی دی محفل ہے تے چھوٹا جیہاں پیغام کہ بغضاں دے بت ڈھہاوݨن۔ مہربانی سائیں، ٻہوں مہربانی سائیں، شکریہ۔ بغضاں دے بت ڈھہاوݨن، جھیڑے نئیں لاوݨے، سانگے سبھے بچاوݨن، جھیڑے نئیں لاوݨے، بغضاں دے بت ڈھہاوݨن۔ میں مار کے میں اپݨی منزل ہے ڳولݨی۔ میں مار کے میں اپݨی منزل ہے ڳولݨی۔ میں مار کے میں اپݨی منزل ہے ڳولݨی۔ مونجھاں دے مینہ مکاوݨن، جھیڑے نئیں لاوݨے۔ مہربانی سائیں۔ مونجھاں دے مینہ مکاوݨن، جھیڑے نئیں لاوݨے، سانگے سبھے بچاوݨن۔ خوشیاں دے میل سانولا ہک جا سمیٹݨن۔ سارا زور سب آپ کوں لاوݨا پوندے، کیونکہ ساؤنڈ تاں زور نہیں لیندا نا۔ خوشیاں دے میل سانولا ہک جا سمیٹݨن، من کے سڄݨ مناوݨن، جھیڑے نئیں لاوݨے۔ من کے خوشیاں دے میل سانولا ہک جا سمیٹݨن، من کے سڄݨ مناوݨن، جھیڑے نئیں لاوݨے۔ مٹی دا ٻک ہے پووݨا دشمن دے وات وچ۔ مٹی دا ٻک ہے پووݨا دشمن دے وات وچ۔ مٹی دا ٻک ہے پووݨا دشمن دے وات وچ۔ وسݨ دے وس وساوݨن، جھیڑے نئیں لاوݨے، سانگے سبھے بچاوݨن۔ کہیں کوں وی کہیں دے کولوں جو راہوے نہ کوئی گلہ۔ کہیں کوں وی کہیں دے کولوں جو راہوے نہ کوئی گلہ۔ استاد عاطف۔ کہیں کوں وی کہیں دے کولوں جو راہوے نہ کوئی گلہ۔ ساجد اے گیت ڳاوݨن، جھیڑے نئیں لاوݨے۔ مہربانی سائیں، شکریہ۔ اے ہن ساجد سیروی، ساجد اے گیت ڳاوݨے۔